وغسل قلوبنا من أوجاع الله تبارك وتعالى بمفرات إنيا ندست علم سوتشي يتكزو الله تبارك وتعالى بمفرات إنيا نبسر علم سوتش تسفى يقردو جيتشن الله تبارك وتعالى من الال ألا إن أولياء الله لا خوف عليهم ألا أود سمو إلى الله تبارك وتعالى نكو إن أولياء الله يا الله تبارك وتعالى وداجوش مالت لا خوف عليهم بنرسو لي فرهة اللباتشم ولا هم يحزنون النرسو ما يتكزم النزيا مالت إنما نتشو الذين آمنوا النزيا بالله تبارك وتعالى يمنوا بميتامن بث نقر كله يمنوا وكانوا يتقون الله تبارك وتعالى يمفروا يهونوا لهم البشرى في الحياة الدنيا لن نرسو بدنيا هوت بسرة اللاتشو وفي الآخرة عندهم بآخرة لله تبارك وتعالى رمضان ولا تجعل لنا فيه ذنب إذا خلوت بريبة في ظلمة بانت ترتاري بجل ما وستتلي يتشالو تربك يالهن تقلي يالهن بلا كسب والنفس داعية إلى الطغيان نفس دمو ودهتات ودونجل دنبر ودمالف كالله تئزاز دموتات تداري نتشنا فاستحي من نظر الإله وقل لها فاستحي من نظر الإله كجيتا كالله تبارك وتعالى ملكتا كالله أيتا للتفريق قبهن ممكناتهم أنت من البات أنت بانت ترداري بانت بيت أقل الله له بلا ليون شلل بانت بيت جلم علينا الله تسو آيين بلا ليون شلل بانت بيت قابي لبشي ويم دمو لبس لبشي سوى تشايين بلا ليون شلل بانت بيت تربك الله جاكا لينا الله بلا ليون شلل نقرقن فاستحي من نظر الإله وقل لها إن الذي خلق الظلام يراني يا الله تبارك وتعالى إيتا للتفريق قبهن وقل لها لنفسهم بلت إن الذي خلق الظلام يراني يا برهانني يا ظلامني فتروا يهونو جيتا يا جلما وجني فتروا يهونو جيتا الله تبارك وتعالى يا إن البلد ارسوا الله تبارك وتعالى سواء كنت في ظلمة أو في النور ببرهان لا يمتهون بجلما بتهون هو يراك ارسوا ملكتها ارسلوا جلما ميفتروا ارسلوا برهانا ميفتروا هو الله سبحانه وتعالى الله تبارك وتعالى النظر إليك الله تبارك وتعالى الفرق قبل الله اللي نتنكك قبل الله كبيفر وشوت شاررقن تقوى الله تبارك وتعالى المفرات ينقوي قياما كان سنقاتشنو يقول الله سبحانه وتعالى وتزودوا فإن خير الزاد التقوى سنقاتشون زاري ونسنكو فإن خير الزاد التقوى كسنكو اللو بلاجون وسنك مالت الله تبارك وتعالى المفرات إلى الله تبارك وتعالى واتقوني يا أولي الألباب إن أنت لبونا بالبيتو تشوي إن أنت مستوى بالبيتو تشوي أن ينفرون أن ينتدنككم إلى الله تبارك وتعالى بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين وبعد فالسلام عليكم ورحمة الله وبركاته إن شاء الله تبارك وتعالى بالله فكات بزاري ولدت يما استوشات شيونو رئيس بنور تقوى الله سبحانه وتعالى الله تبارك وتعالى المفرات الله المتنكك يمين ومهيونو بحقيقة هي رئيس أنين ممتنا يدلم ولكن ስለተጋበዝኩኝና እንደውም በዚህ ላይ ያሉኝን ማዕሉማቶች አጠር ባለ መልኩ ለመጥቀስ እሞክራለሁ باذنillah ተባረከ ወተዓላ በመጀመሪያ ደረጃ አላህን መፍራት አላህ ተባረከ ወተዓላን መጠንቀቅ ያሉትን ትሩፋቶች ደረጃዎች እንመለከታለን ተቅዋ አላህን መፍራት አላህን መጠንቀቅ ከአላህ ተባረከ ወተዓላ ቁጣ ከአላህ ቅጣት የሚያግደንን ነገር መስራትና መፈጸም የአላህ ተባረከ ወተዓላ ለመጀመሪያዎቹም ኡማዎች እንዲሁም ለነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ለኛ ኡማ የመከረው ትልቁ ምክር ነው ይሄንን ማስመልክቶ ጌታችን አላህ ተባረከ ወተዓላ እንዲህ ይላል ወለቀድ ወሰይና الذين اوتوا الكتاب من قبلكم واياكم ان اتقوا الله ولقد وصينا الذين اوتوا الكتاب برغتم نزيان መጽሐፍት የተሰጡትን በርግጥም እነዚያን መከራናቸዋል من قبلكم
ከእናንተ በፊት መጽሐፍት የተሰጡትን በርግጥም መከራናችኋል ይላል አላህ። ወኢያኩም እንዲሁም እናንተንም መከራናችኋል አዘናችኋል። አንተቁላህ አላህ ተባረከ ወተዓላን ፍሩት፣ አላህ ተባረከ ወተዓላን ተጠንቀቁት ብለን ይላል አላሁ ሱብሓነሁ ወተዓላ። አላህ ተባረከ ወተዓላን መፍራት አላህ ተባረከ ወተዓላ ለመጀመሪያዎቹም ለመጨረሻዎቹም ያዘዘው የሆነ ትልቁ ትእዛዝ ነው፣ የመከረው የሆነ ትልቁ ምክር ነው ማለት ነው። እንዲሁም ተቅዋ አላህ ተባረከ ወተዓላ አላህን መፍራት አላህን የሚፈሩ የሆኑ ሰዎች አላህ ዘንድ የተወደዱ ናቸው። አላህን ይወዳሉ፣ አላህም እነርሱን ይወዳቸዋል። ለዚህም ነው አላህ ተባረከ ወተዓላ ምን ይላል? ኢነላሃ ዩሂቡል ሙተቂን ኢነላሃ ዩሂቡል ሙተቂን አላህ ተባረከ ወተዓላ አላህን የሚፈሩ ሰዎችን ይወዳቸዋል። አላህን የሚፈሩ የሆኑ ሰዎችን ይወዳቸዋል። አላህ ተባረከ ወተዓላ ከወደደ አላህ ተባረከ ወተዓላ ከጎንህ ከሆነ ምንም ሊጎዳ የሚችል ነገር የለም። ምንም አይነት አደጋና መከራ ሊደርስብህ አይችልም። في الدنيا والآخرة በዱንያም በአኺራም ማለት ነው። እንደውም አህሉ ተቅዋ አላህን የመፍራት ባለቤቶች አላህን የሚፈሩ ሰዎች በዚህች በዱንያ በቅርቢቱ ዓለም በሚኖሩ ሰዓት ነፍሳቸው ተረጋግቶ ልባቸው ሰፋ ብሎ የቂን ቁዋ ኃይል ኖሯቸው ነው የሚኖሩት ማለት ነው። አላህ ተባረከ ወተዓላ ይጠብቃቸዋል፣ አላህ ያግዛቸዋል፣ አላህ ከነሱ ጋር ነው የሚሆነው። ሁሌ የተረጋጉ፣ ሁሌ የተበሰሩ፣ ሁሌ የተደሰቱ ነው የሚሆኑት ማለት ነው። ለዚህም ነው አላህ ተባረከ ወተዓላ ይላል ወዕለሙ አነ አላህ መዐል ሙተቂን የሰው ልጆች ሆይ እወቁ አላህ ተባረከ ወተዓላ መዐል ሙተቂን እርሱን ከሚፈሩት አላህን ከሚጠነቀቁ ሰዎች ጋር ነው ይላል። አላህን በመፍራት አላህ ተባረከ ወተዓላን በመጠንቀቅ በዱንያ ላይ ሰላምን እናገኛለን። ሰዎች እየፈሩ አላህ ተባረከ ወተዓላን በመፍራት እኛ እንደሰታለን። ሰዎች እየተከዙ አላህ ተባረከ ወተዓላን በመፍራት እኛ እንበሰራለን። ሰዎች ተስፋ እየቆረጡ ጌታችን አላህ ተባረከ ወተዓላ ምን ይላል? አላ ኢነ አውሊያ አላህ ላ ኸውፉን ዐለይሂም ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون لهم البشرى في الحياة الدنيا وفي الآخرة على أوج سمو إلى الله تبارك وتعالى نكو إن أولياء الله يا الله تبارك وتعالى وداجوش مالت لا خوف عليهم بالنرسو لا يفرهة اللباتشم ولا هم يحزنون النرسو ما يتكزم النزياء مالت إنما نتشو الذين آمنوا النزياء بالله تبارك وتعالى يمنوا بميتامن بث نقر هلو يمنوا وكانوا يتقون الله تبارك وتعالى يمفروا يهنوا لهم البشرى في الحياة الدنيا لأن نرسو بدنيا هي وتبسرات اللاتشو وفي الآخرة عندهم باخرة لله تبارك وتعالى. إذن الله نميفر سوج الله نميفرات بالبيتوش كهنن سوج بميفرسات إنه هلي عن فرم سلام لين يلنو سوج بميتكزسات هلي دستا لينو من هنو مالت الله تبارك وتعالى تككلن يون تقوى استن بل عندهم الله تبارك وتعالى نميفر سوجنو ዘላለማዊ የሆነችን ጀነት አላህ ተባረከ ወተዓላ ያዘጋጀው በውስጧ ላይ ጸጋዎች አሉባት በውስጧ ላይ ተድላዎች ያሉባት የሆነችን ጀነት አላህ ያዘጋጀው ለማን ነው? ለልሙተቂን አላህን ለሚፈሩ ነው። ይህንን ማስመልክቶ ጌታችን አላህ ተባረከ ወተዓላ ምን ይላል? وسارعوا إلى مغفرة من ربكم وجنة عرضها السماوات والأرض أعدت للمتقين وسارعوا أن أنتي سولجوتشو يتشاكلوا إلى مغفرة من ربكم ودقيتاتشو ميرت تشاكلوا وجنة تشاكلوا عرضها السماوات والأرض ياتي جنة مالت شفاتها سماواتنا مدري متاكلونج ياتي جنة أعدت للمتقين الله لم يفروا لون سوج الله لم يفروا لم يتنققوا سوج يتزغاجج وده هناك جنة تشاكلوا إلى الله تبارك وتعالى يت جنة تزغاجج لمن نو للمتقين الله تبارك وتعالى لم يفروا الله لم يتنققوا عندهم بليلا انقذ الله تبارك وتعالى من الال إن المتقين في جنات ونهر
في مقعد صدق عند مليك مقتدر إن المتقين الله نمفر سوت في جنات በአትክልቶች ውስጥ ነው የሚሆኑት ወነህር በባህሮችም ውስጥ ነው የሚሆኑት في مقعد صدق እውነተኛ በሆነው መቀመጫ ላይ በጀነት ውስጥ ነው የሚሆኑት عند مليك مقتدر ቻይ ሆነው መሊክ ዘንድ ቻይ ሆነው ጌታ ዘንድ አላህ ተባረከ ወተዓላ ዘንድ በጀነት ውስጥ ናቸው አላህ ተባረከ ወተዓላ إذن الله تبارك وتعالى المفرات إن يأكل تلك هنا درجانا تلك هنا بوتها اللونو عندهم الله المفرات الله يمفريون سوج بدنيا لين بآخرة لين سكيتن يمقونا تصفونا تشو نقر قن بزي تكاراني الله انك مفرات وجي بدنيا لين قدن ياموج بدنيا لين يميواددو بدنيا لين يميردادو بدنيا لين يميتكاقزيون سوج يقيامك انقن ጓደኝነታቸው አላህን በመፍራት ላይ ያልተመሰረተ ከሆነ እርስ በእርሳቸው ጣላት ይሆናሉ كما قال سبحانه ጌታችን አላህ ተባረከ ወተዓላ በቁርአን ላይ እንደተናገረው الأخلاء يومئذ بعضهم لبعض عدو الأخلاء يومئذ بعضهم لبعض عدو إلا المتقين ጓደኛሞች የዛኔ ቂያማ ቀን ከፊላቸው ለከፊሉ ጣላቶች ይሆናሉ እነማ ሲቀሩ ኢላ المتقين አላህን የሚፈሩ ሲቀሩ ጓደኛነታቸውን አላህ በመፍራት ላይ የመሰረቱ ትብብራቸውን አላህ በመስራት ላይ የገነቡ ቀረቤታቸውን አላህን በመፍራት ላይ ያደረጉ እነርሱ ሲቀሩ ይላል አላህ ተባረከ ወተዓላ ከዚህ ውጭ በዱንያ ላይ በጥቅም የተሳሰሩ በዱንያ ላይ በስጋ በዘር የተሳሰሩ በዱንያ ላይ የሚተባበሩ የሚረዳዱ ጓደኛማሞች ናቸው ነገር ግን የቂያማ ቀን بعضهم لبعض عدو ከፊላቸው ለከፊላቸው ጣላቶች ነው የሚሆኑት አላህ ተባረከ ወተዓላ ተቅዋ አላህ ተባረከ ወተዓላ መፍራት አላህ ተባረከ ወተዓላ መጠንቀቅ በሰዎች መካከል የሚበላለጡበት የሆነው ትልቁ ፓርት ነው ትልቁ ነጥብ ነው ማለት ነው ለዚህ ነው ጌታችን አላህ ተባረከ ወተዓላ ምን ይላል ያ أيها الناس إنا خلقناكم من ذكر وأنثى وجعلناكم شعوبا وقبائل لتعارفوا إن أكرمكم عند الله أتقاكم أن أنت يشو لجوج هوي إنا خلقناكم من ذكر وأنثى إنا كسيتنا كوندس كنيناتشو فترناتشو وجعلناكم شعوبا وقبائل لتعارفوا دوم كبليوچنا نغريوچ أدرغناتشو اندت التواوقوا إن أكرمكم عند الله نغرغن كنانت وسط الله تبارك وتعالى زند اجيب بتام يتكبروا مالت أتقاكم الله كنانت وسط يمفرون إلى الله تبارك وتعالى الله زند يتكبر من هنا الله زند يتبلد من هنا بتقواتشن متنو لزيم رسول صلى الله عليه وسلم في خطبته في الحج في وسط أيام التشريق ميلالو يا أيها الناس أن انتيسوا لجوتشوي ألا إن ربكم واحد سمو قيتاتشو أندنو وإن أباكم واحد أباتاتشوم أندنو ألا لا فضل لعربي على عجمي ألا أواد سمو نكو إلى الرسول صلى الله عليه وسلم عند عرب عجمي لا يميبلت أبت قد يلم ولا لعجمي على عربي عجمي بعربي لا يميبلت أبت قد يلم ولا أحمر على أسود كيم بتقر لا يميبلت أبت قد يلم ولا أسود على أحمر تقرن بك أي لا يميبلت أبت قد يلم إلا بالتقوى الله تبارك وتعالى بمفرات بيوننجي الله تبارك وتعالى بمتنكك بيوننجي الله انفريوج كهلهم بلايناتشو وإن كانوا عبيدا باراوچم بيهونو راساتشو ينتنجبارر اغراتشو بأموارا يتمولا بيازوت ازازاتشو يميسما يعني شماغلي بيهونو شمغلناتشو تقباينت يللو سووች ዘንድ ቦታ የሌላቸው ባሪያዎች ፍየል ጠባቂዎች ቢሆንም الله تبارك وتعالى زند يتكبرت اللهن የሚፈሩት ናቸው الله تبارك وتعالى የሚፈራ ሰው اللهን የሚጠነቀቅ ሰው الله تبارك وتعالى ጸጋውን ይሰጣዋል الله تبارك وتعالى ሐቅን ከባጢሉ የሚለይበት ብርሃንን ይሰጣዋል ፍርቃን ብሎ ማለት ወይም ደግሞ ብርሃን ብሎ ማለት الله تبارك وتعالى የሚሰጠን የሆነ ጠቃሚ የሆነ ዕልም ነው الله تبارك وتعالى የሚለግሰን የሆነ ጠቃሚ የሆነ ሸሪዓዊ ዕውቀት ነው
حلالا كحرام من ليبت حقا كباطل من ليبت بدعا كسنة من ليبت شرك كتوحيد من ليبت الله تبارك وتعالى فرقان يشتغل مليا برهان يشتغل متي الله يفرن كونه لزمنا الله تبارك وتعالى من الى يا أيها الذين آمنوا إن تتقوا الله يجعل لكم فرقانا إن أنت أمنتشو أمنيوشوي إن تتقوا الله يمسفروا يمتتنققوا كهنا يجعل لكم فرقانا قيتاتشو الله تبارك وتعالى لأن أنت مليان يدرق الله تشوال حقا كباطل يمتليبت برهانا يدرق الله تشوال العلم النافع والعمل الصالح تقامي هنا علمنا عندهم دقمو صالح دقي هنا تكبر يشد أتشوال مالتنا عندهم بليلا انكز الله تبارك وتعالى من الى يا أيها الذين آمنوا اتقوا الله وآمنوا برسوله يا أيها الذين آمنوا اتقوا الله وآمنوا برسوله يؤتكم كفلين من رحمته ويجعل لكم نورا تمشون به عندما الله من إلال أن أنت أمنتشو أمنيتشو اتقوا الله وآمنوا برسوله الله انفرت الله تبارك وتعالى انت تنققت بملك تنيوم أمنوا يؤتكم كفلين ولت اتاوتشن الله تبارك وتعالى يشتأتشوال من رحمته كأزنته ويجعل لكم نورا تمشون به يمتبقازوا برهن يدرق الله تشوال الله يمتفراكونا جعل الله لك نورا تمشي به يمتبقازوا برهن يدرق الله الطريق يحتاج إلى نور من قدو برهن يسفل قال الطريق اليوم باهن لا يلو من قد بزو دك يهونو ጨለማዎች በስተውበታል ብርሃን የሌለው ሰው ማብራት የሌለው ሰው መሃል ላይ የሚቀርበት የሚወላገድበት የሆነ ሁኔታ ላይና ተጨባጭ ላይ ያለነው ስለዚህ ብርሃን የምትፈልግ ከሆነ ኢተቅላህ حيثما كنت የትምትሆን አላህን ፍራው አላህን ተጠንቀቀው يجعل لك نورا تمشي به የምትጓዝበት ብርሃንን አላህ ተባረከ ወተዓላ ያደርግልሃልና ማለት ነው الله تبارك وتعالى بمفرات الله بمتنقق وانجلاتشن يمارولنال الله تبارك وتعالى بمفرات من داوتشاتشن يتلقولنال لازم نوقيتاتشن الله تبارك وتعالى من الال ومن يتق الله يكفر عنه سيئاته ويعظم له أجرا إنه الله يمفرا شو الله تبارك وتعالى يمفرا يهون شو يكفر عنه سيئاته الله كرسو هاتياتوچون يبسلتال هاتياتوچون وانجلوچون يسرزلتال ويعظم له أجرا عنده من داونم الله يتلقلتال الله بمفرات من داوچاچن كف انديلقو وانجلوچاچن انديتابسون انديسرزو مكنيات يهونلنال ማለት ነው الله تبارك وتعالى من فرق هنا الله تبارك وتعالى من التنقق هنا تمكراوج عندهم دمو كتلايو قداتوج الله تبارك وتعالى يجننال الله تبارك وتعالى يوطانا ማለት ነው يعني يتلايو ጥበት ላይ يتلايو ጭንቀት ላይ በመኖር ቅሳት الله تبارك وتعالى ይደርስልናል الله تبارك وتعالى في ለፊታችን ይሆንልናል ለዚህ ነው ጌታችን الله تبارك وتعالى ምን ይላል ومن يتق الله يجعل له مخرجا ويرزقه من حيث لا يحتسب إنه الله يمفرا يهون شو يجعل له مخرجا الله تبارك وتعالى الذي سو كنغره ሁሉ መውጫን ያደርግለታል ተጣባል መከራ ላይ ነው ያለው በይቶት አለው ብሎ ነገራቶችን ያያሰበን ያለው ያወረደ ያወጣን ያለው ነገር ግን አላህን የሚፈራ ከሆነ يجعل له مخرجا الله መውጫ ያደርግለታል ويرزقه من حيث لا يحتسب ካላሰበበት الله تبارك وتعالى ሲሳዩን ይለግሳል ተቸግሮ ነበር የሚባለው የሚጠጣው አጥቶ ነበር ታርዞ ነበር የሚለብሰው አጥቶ ነበር تربو نبرة لكن الله تبارك وتعالى بالسببت بالجمتبت سيسايون يلقسوال لمن كتب على مسترو تقوى الله سبحانه الله بمفراتنا عندهم بليلان قص الله من هذا ومن يتق الله يجعل له من أمره يسرا إنه الله يمفرسو الله لرسو كنغرو قراتن يدرقلتال لسوچ የሚከብዱ የሆኑ ነገሮች ለሱ ገር ናቸው ለሰዎች ሰማይ የሆኑ ነገሮች አቀበት የሆኑ ነገሮች ለሱ ገር ናቸው ምስጢሩ ምንድነው አላህን ስለፈራ ነው አላህን መፍራት ማለት የተፈለገበት ተቀለል ባለ መልኩ አንድ ሰው
አንድ ባሪያ በሱና በጌታው መካከል በሱና በአላህ ተባረከ ወተዓላ ቁጣ መካከል በሱና በአላህ ቅጣት መካከል የሚጠብቀውን መጠበቂያ ማድረግ ማለት ነው። ተቅዋ ብለው ማለት أن يجعل العبد بينه وبين غضب ربه وسخطه وعقابه በአላህ ተባረከ ወተዓላና በአንድ ባሪያ መካከል በአላህ ቁጣና በአንድ ባሪያ መካከል በአላህ ቅጣትና በአንድ ባሪያ መካከል ማድረጉ ነው። ዊቃየተን መጠበቂያን ተቂህ ምን ከአላህ ቁጣ የሚጠብቀው ማለት ነው። ጠቅለል ባለ መልኩ ይሄ የሚገኘው بفعل الطاعات والقربات والعبادات የአላህ ተባረከ ወተዓላ ትእዛዛቶችን በመፈጸም ወደ አላህ የሚያቀርቡ ነገራቶችን በመተግበር አምልኮቶችን በመተግበር عبادات القلب የቀልብን አምልኮችን በመተግበር وعبادات اللسان የምላስን አምልኮቶችን በመተግበር وعبادات الجوارح በአካል የሚፈጸማቸውን ዒባዳዎችን አምልኮቶችን በመተግበር እንዲሁም ሁለተኛው باجتناب الذنوب والسيئات ኃጢአቶችንና ወንጀሎችን በመራቅ سيئات القلب የቀልብን ኃጢአቶች وسيئات اللسان የምላስን ኃጢአቶች وسيئات الجوارح በአካላችን የሚፈጸማቸውን ኃጢአቶች በመራቅ ዘርዘር ባለ መልኩ አላህን መፍራት ብለው ማለት تكون بلزوم التوحيد والسنة توحيدنا سنة أطبقوا بما يزنو ميقنيو واجتناب الشرك والبدع بدعنا شرك بمرقنا ميقنيو تقوى الله تعالى الله تبارك وتعالى المفرات ميقنيو بعبادة الله جل وعلا الله بما ملكنا على وفق ما جاء في القرآن العزيز بتكبر القرآن لا بمتاو ملو بملو قتمن الله تبارك وتعالى المملكنا والسنة النبوية الصحيحة نبياوي صحيح هونو بتصدق بهونو حديثك بالنزيا مسرت الله المجازات نو وما كان عليه السلف الصالح قدمتوچاچن ባሉበት ላይ ሰለፎቻችን ባሉበት ላይ الله تبارك وتعالى المجازات نو هذا هو التقوى تقوى بلو مالته ነው تقوى الله تبارك وتعالى الله المفرات مالت تكون بترك الذنوب صغيرها وكبيرها وانجل تنشنم تلقنم بمتو بترك ذنوب القلوب يقلب وانجلش بمتو بقلباتشن من فتصماتشو وانجلش لمثال ياكل غل طلاچا قيم بقل حسد كبر كراتن يمثل مقنينتن يمثل قيم بقلن يمثل ومودة لأهل الكفر يكهدت بالبيتوچن مافقرن يمثل ይህም በቀልባችን የምንፈጽመው ወንጀል ነው وبغض لأهل التوحيد والسنة يسنة سوچن يتوحيد سوچن مطلات يمثل ይህም በቀልባችን የምንፈጽመው ወንጀል ነው وترك ذنوب اللسان እንዲሁም የምላስን ወንጀል የምላስን ኃጢአት መተው ለምሳሌ ያክል من كذب ውሸትን ይመስል وغيبة ونميمة ነገር ማዋሰድን ይመስል ሰዎችን ማማትን ይመስል وسب ولعن وسخرية እንዲሁም ደግሞ ሰዎችን መተቸት ሰዎችን መስደብ ሰዎችን መዝለፍ ሰዎችን መራገም ሰዎች ላይ መሳለቅ وفتح لعيوب الناس يسوچن نور موارد وترك ذنوب وكذلك ترك ذنوب الجوارح በአካላችን የምንፈጽማቸው የሆኑ ወንጀሎችን በመተው ነው አላህን መፍራት የሚገኘው من سماع للمحرمات حرام የሆኑ ነገራቶችን መስማትን መተው حرام የሆኑ ሙንከራቶችን ማየትን መተው እንዲሁም ቀባህ መጥፎ እኩይ የሆኑ ተግባራቶችን መተው ማለት ነው በዚህ መልእክት ላይ ابن المعتمر رحمه الله تبارك وتعالى من يلالو خل الذنوب صغيرها وكبيرها فهو التقى واصنع كماش فوق أرض الشوك يحذر ما يرى لا تحقرن صغيرة إن الجبال من الحصى قدام من ابن المعتمر رحمه الله خل الذنوب صغيرها وكبيرها فهو التقى ወንጀሎችን ኃጢያቶችን ጥቂቷንም ትልቋንም ራቅተው فهو التقى አላህን መፍራት ማለት ይሄ ነው ወስና አንተ ለሰራ የሚገባ ከማሽን እንደሚጓሰው ነው فوق ارض الشوك እሾካማ በሆነ ምድር በላይ እንደሚጓሰው ሆነ ነው መጓዝ ያለበት يحذر ما يرى የሚመለከተውን ነገር በጥንቃቄ በስተጠንቀቅ በእሾህ ያለው መንገድ ላይ እንደሚጓሰው ሆነ ነው መጓዝ ያለበት ይሄ ነገር በሸራው አላህን ያስቆጣል ወይ አላህ ተባረከ ወተዓላ ይወደዋል ወይ የሚለውን በተጠንቀቅ ነው መጓዝ ያለበት لا تحقرن صغيرة ትንሽ ወንጀል መናቅ የለብህም ان الجبال من الحصى የምትመለከተው ትልቅ ጋራ ተራራ من الحصى ከጠጠሮች የተከማቸ ከጠጠሮች የተገነባ ነው ማለት ነው አላህ ተባረከ ወተዓላ መፍራት الله تبارك وتعالى المفرات የሚገኝባቸው እጅግ በጣም ብዙ የሆኑ መንገዶች አሉ ከነዚያው መንገዶች ውስጥ አንደኛው ለንዘነጋው የማይገባው
تقوى الله تعالى يكون بالعلم الشرعي شريعوي أوكت ما مرنا مهيون الله المفرد بالعلم الشرعي شريعوي أوكت مالت فيتعلم العبد ما يتقي به ربه ثم يتقي أندبارا الله نفربت النجر يمرنا الله نفرل فيجمع بين العلم والعمل بعلمنا بعملنا بتكبر مكاكل سبسبل فإذا تعلم التوحيد حققه توحيد بتمارجزي توحيد الرجاجتال وإذا عرف الشرك اجتنبه شرك باوك جزي الشرك يركال وإذا علم السنة عمل بها سنة بتمارجزي بسنة يتجبرل وإذا عرف البدعة ابتعد عنها بدعا باوك جزي كبدعة يركال وعن أهلها كبدعة سوت شركال ومجالسها كبدعة بوتاوت شركال ودعاتها كبدعة دعاتوش كبدعة تاريوش شركال وإذا تعلم الأحكام الشرعية عبد الله بها على هدى شرعوي حكمتشن شرعوي بيونتشن فقهن بتمارجزي بك الله هنا الله تبارك وتعالى نجزل تقوى الله تبارك وتعالى مفرات مبالو نجر كل انترتش اللي الله نميسكت النجر بمرك الله تبارك وتعالى የሚያስቆጣ የሆነ ነገር በመራቅ ነው የሚሆነው አላህ ተባረከ ወተዓላ በሚስጥርም በገሃድም ልንፈራው ነው አላህ ተባረከ ወተዓላ ሙሳፊርም ሆነን መንገደኛም ሆነን ባለ ሀገርም ሆነን ልንፈራው ነው አላህ ተባረከ ወተዓላ ወጣትም ሆነን ሽማግሌም ሆነን ልንፈራው ነው አላህ ተባረከ ወተዓላ ከቅርብ ሰው ጋርም ከሩቅም ሰው ጋር ሆነን ልንፈራው ነው አላህ ተባረከ ወተዓላ ሁሌ ልንጠባበቅ ነው ወካነ አላሁ ዐላ ኩሊ ሸይኢን ረቂባ አላህ ተባረከ ወተዓላ በሁሉም ነገር ተጠባባቂ የሆነ ጌታ ነው አይ ሙራቂበን ለና ወለኩሊ ሸይ الله تبارك وتعالى إنهم كلهم نجر يتطابق هنا جيتانو لذين رسول صلى الله عليه وسلم ميلالو اتق الله حيثما كنت يتمتون الله انفروا الله تدنككوا وأتبع السيئة الحسنة تمحوها مدفون هاتياتن بهزر جزي وانجل لاي بودك جزي وداونو ملكم سرا بمسرات اسكتلات مكنياتو ملكم سرا هاتياتن تابسالچنا وخالق الناس بخلق حسن شوچن بملكم سن مغبار تنوانواري لالو رسول صلى الله عليه وسلم إن ما اسملكتو الله تبارك وتعالى بمسترم هنا بقعد الله تبارك وتعالى بجلما ميهون ببرهان مفرات اندالبن إن ناس ملكتو عندك أبي من الال وإذا خلوت بريبة في ظلمة والنفس داعية إلى الطغيان فاستحي من نظر الإله وقل لها إن الذي خلق الظلام يراني الإمام القحطاني رحمه الله وإذا خلوت بريبة في ظلمة بانت ترتاري بجلما وستتلي تشالو تربك يالهوين تقلي يالهوين بلا كسبك والنفس داعية إلى الطغيان نفس دمو وده هتيات وده وانجل دنبر وده مالف كالله تأزاز وده موتات تتعرين الجنة فاستحي من نظر الإله وقل لها فاستحي من نظر الإله كجيتا كالله تبارك وتعالى ملكتا كالله أيتا للتفريق قبهن ممكنتم أنت من البات أنت بانت ترتاري بانت بيت أقل الله بلا ليون شلل بانت بيت جلم علينا الله تسو أيين بلا ليون شلل بانت بيت قابي لبشي ويم دمو لبس لبشي سوى أيين بلا ليون شلل بانت بيت تربك الله تأكلين الله بلا ليون شلل نقرقن فاستحي من نظر الإله وقل لها إن الذي خلق الظلام يراني يا الله تبارك وتعالى إيتا للتفريق قبهن وقل لها لنفسهم بلت إن الذي خلق الظلام يراني يا برهانني يا ظلامني فتروا يهونو جيتا يا جلما وجهني فتروا يهونو جيتا الله تبارك وتعالى يا إن البلد ارسوا الله تبارك وتعالى سواء كنت في ظلمة أو في النور ببرهان لاين بتهون بجلمان بتهون هو يراك ارسوا ملكتها ارسنوا جلمان ميفتروا ارسنوا برهان ميفتروا هو الله سبحانه وتعالى الله تبارك وتعالى نونا الله تبارك وتعالى الفرق قبل الله اللي نتنكك قبل الله كم يفرشوا وتشارجن تقوى الله تبارك وتعالى المفرات ينقوي كما كان سنقاتشنو يقول الله سبحانه وتعالى وتزودوا فإن خير الزاد التقوى سنقاتشون زاريون سنكو فإن خير الزاد التقوى كسنكو هلو بلاجون سنك مالت الله تبارك وتعالى المفرات إلى الله تبارك وتعالى واتقوني يا أولي الألباب أن أنت لبونا على بيتو تشوي أن أنت ما استوى على بيتو تشوي أن ينفرون أن تتنككون إلى الله تبارك وتعالى اليوم بليلان كتس يا بني آدم أن أنت آدم نجو تشوي قد أنزلنا عليكم لباسا بن أنت لي لبسا أوردا يواري سوآتكم هفرة قلات تتشوني مشفن وريشا اليوم دمو الزينان بن أنت لا وردا ولباس التقوى ذلك
ذلك خير يا يتقوى لبسجن يا الله مفرات لبسجن بلاجنو إلى الله تبارك وتعالى عندهم بلانك الله لن ينال الله لحومها ولا دماؤها ولكن يناله التقوى منكم الله تبارك وتعالى كم تردد كون أنسسا سقوا ويم دمو أيدرسهم ولكن يناله التقوى منكم نقرقن كنانتي هنا تقوى الله المفرات لله تبارك وتعالى يدرسوال الله لنفر يقبل الله لنتنقق يقبل الله كم يفروا تدرقن الله المتنقق بوستلي بزوتك متشلت يا أيها الذين آمنوا اتقوا الله إن أنت أمنت تسوت شيء الله انفروا تتنققوا وقولوا قولا سديدا تككلن يون النقر تنقروا يصلح لكم أعمالكم الله سراوچاچون ያበጅላችኋልና ويغفر لكم ذنوبكم ወንጀሎቻችሁንም ይምርላችኋልና ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما انه اللهنا መልእክተኛውን የሚታዘዝ የሆነ ሰው በርግጥም ትልቅ የሆነ እድልን ተገጠመ ይላል ጌታችን አላህ ተባረከ ወተዓላ አላህ ሊፈራ የሚገባው የሆነ ጌታ ነው وما يذكرون الا ان يشاء الله الله ቢሻንቺ አይገሰጹም የሰው ልጆች አላህ ተባረከ ወተዓላ هو اهل التقوى እሱ ሊፈራ የሚገባው የመፈራት ባለቤት ነው واهل المغفرة عندهم يمهرت بالبيت نو الى الله تبارك وتعالى جعلني الله واياكم ممن اذا ذكر الذكر واذا وعظ اعتبر واذا اعطي شكر واذا ابتلي صبر واذا اذنب استغفر رب اغفر وارحم انك انت الاعز الاكرم اللهم اصلحنا ووفقنا لكل خير واخر دعواي ان الحمد لله رب العالمين